السلام عليكم اخواني الطلبه اخواتي الطالبات، كنتمنى تكونوا بخير وعلى خير. في هذا الفيديو ان شاء الله غادي نشرح لكم الموديل ديال لا ستاتستيك ديسكريبتيف سوميستر 1. المهم اول حاجه غنبداو بها هي لي كونسيبت فوندامونتو ديال لا ستاتستيك. سي كوا لا ستاتستيك؟ La statistique, c'est l'ensemble des méthodes scientifiques qui permettent d'analyser quantitativement un ensemble d'informations cohérentes. La statistique اللي هو الإحصاء هو مجموعة من الوسائل العلمية اللي كتمكننا من أننا نقوم بالتحليل الكمي ديال واحد المجموعة ديال المعلومات. المهم غنحاول دابا نبقى نشرح لكم غير باللغة الفرنسية. إلا كانت شي حاجة ما واضحة شي مصطلح غنحاولوا نترجموه بالدارجة. من الأحسن أنكم تبقاو تحاولوا تفهموا باللغة الفرنسية، لأنها هي اللغة باش غتبقاو دوزو دابا لي زيكزام من القدام، وهي باش غتبقاو تقراو. يعني يستحسن أنكم تكونوا كتفهموا باللغة الفرنسية. المهم ندوزو دابا من بعد ما شفنا على définition ديال لا statistique، ندوزو les objectifs de la statistique. Pourquoi étudier la statistique? Premièrement, savoir présenter, décrire les données. Deuxièmement, savoir tirer des conclusions sur des populations à partir des calculs conduits sur des échantillons. وهنا كاينين شي مصطلحات اللي مازال ما واضحينش بالنسبة لكم وغنشوفوهم في الفيديوهات المقبلة إن شاء الله. Troisièmement, savoir faire de bonnes prévisions. المهم نتوما دابا هادو كيتسماو دي كيسيون دو كور، الأسئلة ديال الحفاظة كما كنقولوا لهم حنا. غتحاولوا تعقلوا عليهم ولا تحفظوهم، لانه بارفوا كاينين دي بروف اللي كيحطوا دي كيسيون دو كور، يعني قبل ما تدخل في الحساب يعني كيحط لك دي ديفينيسيون بيان دي كيسيون متعلقين بالدرس، يعني باش يعرفوك واش شاد الدرس ولا لا. الوغ من بعد كندوزو للتيب ديال ستاتستيك او بيان دومين دو ستاتستيك. لا ستاتستيك مقسمه لجوج انواع، كاينه لا ستاتستيك ديسكريبتيف وكاينه لا ستاتستيك ماتيماتيك. هنايا في هذا الموديل حنا غنهتمو غير بستاتستيك ديسكريبتيف، ما عندناش غرض بستاتستيك ماتيماتيك. Alors, définition ديالها la statistique descriptive est un ensemble de méthodes permettant de décrire et d'analyser quantitativement des unités statistiques d'une population. يعني كاينين هاد المصطلحات هادو اللي مدور عليهم بالحمر، يعني مازال غنشوفوهم في الفقرات المقبلة إن شاء الله. من بعد كندوزو un autre terme, c'est la série statistique. C'est quoi la série statistique? بحال قلتي سلسلة إحصائية. C'est l'ensemble de données chiffrées selon un ordre. هي مجموعة من المعطيات الرقمية المرتبة على حسب واحد الترتيب، كيلكو سوا كرونولوجيك زمني او بيان لوجيك يعني مكاني. Ordre chronologique, c'est une distribution dans le temps. Par exemple, chiffre d'affaires mensuel d'une entreprise ou bien chômage annuel. Ou bien l'ordre logique, qui marque les comme, c'est une distribution dans l'espace. Par exemple, exportation, importation par zone géographique. La série statistique correspond à une suite de valeurs prises par une variable x sur les unités d'observation. نتوما خاصكم تعقلوا على هادشي مزيان، يقدر تحط لكم في ليكزام. المهم ليسونسيال هو تعرفوا على لا ستاتستيك ديسكريبتيف وشنو كتعني، يعني وشنو كنديروا بها. اون سيري ستاتستيك هنا المهم هاد لي زابريفياسيون مازال غتعرفوهم من هنا لقدام في لافاك، توليو تخدموا بهم بزاف. ني دونك با اون سويت دو نومبر، ماشي واحد التسلسل ديال الارقام، مي ان رولوفي اوردوني دو فالور prise par un caractère commun à tous les membres d'une population. ندوزو لواحد لا كونكلوزيون، يعني بتيت كونكلوزيون على هادشي اللي شفناه. المهم دابا غنشوفو اون بتيت كونكلوزيون concernant la statistique. La statistique signifie la collecte d'informations et le traitement, puis le traitement et l'analyse et la présentation des résultats pour objectif de prendre une décision, prise de décision. La statistique, c'est la collecte d'informations, puis le traitement et l'analyse, présentation des résultats
et pour prendre une décision à la fin. C'est ça l'objectif final. من بعد هادشي غندوزو نشوفو d'autres termes liés à la statistique أو اللي من بينهم نشوفو أول حاجة la population أو الساكنة. C'est quoi la population? La population désigne l'ensemble des unités statistiques ou individus étudiés. Les unités statistiques sont des entités abstraites qui représentent des personnes, des animaux ou des objets. الساكنة هي مجموعة من الوحدات الإحصائية أو الأشخاص اللي غنديرو عليهم دراسات. و les unités statistiques يقدروا يكونوا هما des entités، يقدروا يكونوا des personnes ou bien des animaux, des objets. المهم غنشوف هادشي من بعد. Par exemple, la population marocaine, l'exportation agricole marocaine. المهم هادشي هادو sont des exemples ديال la population، ديال les populations. Les ensembles étudiés sont appelés population. المجموعة المدروسة هي la population من الفوق. فاش كندويو على واحد الحاجة من الفوق يعني la population. Les éléments de la population sont appelés individus ou unités statistiques. وهذه واحد l'abréviation ديال l'unité statistique عقلوا عليها باش نبقاو باش إلا حطيناها في الفقرات المقبلة تكون مفهومة. قالك اسيدي la population، قالك les éléments de population sont appelés individus unités statistiques. هادشي راه ديجا شفناه. كندوزو لواحد المصطلح اخر اللي هو l'échantillon. L'échantillon هي une partie de la population ou bien quelques unités statistiques. دابا كاينه la population هانتوما في هذا الرسم هذا غيبان لكم كلشي. هذه دابا مثلا كامله هي la population étudiée، يعني المجموعه المدروسه او بيان الساكنه المدروسه. وهادي هادو sont les composants les éléments ديال la population اللي هما les unités statistiques ou bien les individus. l'échantillon هي واحد لا بارتي ديال لا بوبولاسيون اللي كيكونوا فيها دي واحد العدد كيلكو يونيتي ستاتيستيك. فهمتوا؟ اون جينيرال هذه لا بوبولاسيون، هادو لي يونيتي ستاتيستيك، هذه l'échantillon هي واحد البياسه منها بهذا المصطلح هذا. المهم كندوزو لواحد المصطلح اخر اللي هو لو كاركتير ستاتيستيك. يعني le caractère désigne une propriété ou un trait observable sur un individu susceptible de varier prenant ainsi différents états appelés modalités. C'est le trait commun aux membres de la population. Le caractère بحال قلتي يعني راه باين غير من سميتو. كاركتير هي واحد الميزة كتكون عند واحد لانديفيدو او بيان واحد سميتو واحد لونيتي ستاتيستيك. بحال كندرسو مثلا، مهم نعطيكم دي زيكزامبل باش تفهموا مزيان. لي زيتيديون دو لا فاكولتي بوليديسيبلينير دو بني ملال، population étudiée. لي كاركتير ديالهم باغ اكزومبل لابيتاسيون، ستوديو ابارتمون، يعني هادشي متعلق بهم هما. فهمتيو؟ المهم alors on appelle caractère statistique toute application caractère يعني بحال كنردو دوك المعطيات نيميريك، يعني من واحد ليطا لواحد سميتو x valeur x. و les caractères sont divisés en deux types qualitatif et quantitatif. qualitatif سمحوا لي هنايا غلط قلبتهم. qualitatif divisé هو nominal ordinal، و quantitatif divisé en discret et continu. دي تيب دي كاركتير ونتعرفوا عليهم مزيان، فهموهم مزيان. كما قلنا كاين كاركتير كاليتاتيف. شنو كيعني؟ قال لك l'observation ne peut être traduit par une mesure n'est pas présentée par des nombres. هادي بحال قلتي ميزه متعلقاش كاليتاتيف، يعني بحال قلتي متعلقه بالجوده او بيان لا كاليتي او بيان الصفه، يعني كاركتير كاليتاتيف. قال لك l'observation ne peut être pas traduit par une mesure، ما يمكنش نترجموها لواحد القياس ولا لواحد العدد، يعني n'est pas présenté par des nombres. يعني par exemple couleur des yeux،
حنا دابا كندويو على واحد الساكنه على الكاركتير ديالها، مثلا هادو عندهم دي زيو فيغ، دي زيو نوار، دي زيو مارون، دي زيو. هذا الكاركتير ما يمكنش نحسبوه، يعني سي با ميزورابل. او بيان لو سيكس، كاين لو ماسكولين، لو فيمينين، ولا بروفيسيون. هادو سون دي كاركتير نون ميزورابل. من بعد كندوزو للكاركتير كونتيتاتيف، هو العكس ديال لوطخ كاركتير اللي هو كاليتاتيف. هذا peut faire l'objet de mesure si elle correspond à une quantité. يعني هذا يعني mesurable ou le traduit par un nombre. Les caractères quantitatifs sont souvent appelés variables. وهذا الشيء غنشوفوه في الفقرات الجايين، وغنركزوا على هذا الجانب هذا اللي هو الكاركتير كونتيتاتيف بزاف، هو اللي غنركزوا عليه لانه متعلق بلي فالور داكشي ديال الاكس وزيد وزيد. المهم on parle de variables parce que la valeur de l'information varie d'un individu à l'autre. يعني كتغير، يعني la valeur ديالو كتغير من شخص لآخر. permettent de faire des calculs. الكاركتير هذا كيمكننا من اننا نديرو دي كالكول اللي هما حسابات. اكزامبل âge, poids, température, chiffre d'affaires. هادشي كامل راه حساب، يعني كتخاضويا بدي نومبر. لاج مثلا، الوزن، الحرارة، الشيفر دافير، هادو سون توس دي كاركتير كونتيتاتيف. الكاركتير كونتيتاتيف مقسم لجوج انواع تا هو، يعني فيه كاركتير كونتيتاتيف ديسكري و كونتينيو. Discret ne peut prendre que des valeurs entières, ne peut pas prendre n'importe quel nombre à l'intérieur des intervalles. Discontinu prend une valeur exacte sans virgule. يعني كيكون واحد العدد اللي هو مضبوط نون ديفيزابل، يعني ما كيتقسمش، يعني واحد العدد محدد، ما كاينش في الانترفال نقولوا 1.5 ولا 1.25 ولا بحال مثلا نومبر دونفون. عدد ديال الاطفال في واحد العائله كاين واحد ولا جوج ولا ثلاثه، ما يمكنش نقولوا عندهم دري ونص ولا جوج دراري ونص، ولا يعني عنده واحد القيمه محدده. بحال كما قلت انا اون بو با دير ان انفون اي دمي ou bien nombre d'étudiants d'une faculté، يعني مثلا 12000 20000، يعني كيكونوا دي فالور اللي هما محددين. كندوزو من بعد كنشوفوا لوطخ تيب ديال caractère quantitatif اللي هو continu. هذا العكس ديال discret. Prend toutes les valeurs possibles à l'intérieur de son intervalle de variation fini ou infini. Soit par exemple x appartient à R. Mathématiquement, il s'agit d'une variable qui peut prendre toutes les valeurs réelles en toute valeur située dans un intervalle réel. Exemple مثلا le poids. ممكن نقولوا على الوزن مثلا، يعني هذا ممكن ياخذ دي فالور في الانترفال 2.3 2.05، يعني اي حاجه. باغ اكزومبل لو بوا ممكن نقول لي 2 كيلونس 30.65 كيلو. مثلا الشيفر دافير حتى هو ديال واحد الشركه نقولوا 2,100,000.350، يعني بالسنتيم عاوتاني. لا لونغور متر و70 متر و65، يعني هادو صون دي كياخدوا القيم، اي قيمه في الانترفال. مثلا بحال 78.5 فهي ابارتيان ديال هاد الانترفال، كاينه بين 78 و 80. يعني on commence par le caractère qualitatif. L'observation ne peut être traduite par une mesure, n'est pas représentée par des nombres. يعني l'observation ديالنا ما يمكنش نعبروا عليها بواحد الرقم، ما يمكنش نترجموها لواحد العدد. Par exemple ici le couleur des yeux. Les couleurs des yeux اللي كنعرفوا كاين لو مارون، كاين نوار، بلو، فير، يعني ما كاينينش، ما يمكنش نعبروا عليهم بواحد الرقم. Le sexe aussi كاين masculin féminin، la profession، يعني tous ces caractères là ما يمكنش لينا اننا نعبروا عليهم بواحد لو نومبر. Maintenant on passe au caractère quantitatif. هذا العكس ديال caractère qualitatif. هذا peut faire l'objet de mesure s'il correspond à une quantité. Les caractères quantitatifs sont souvent appelés variables. On parle de variables parce que la valeur de l'information varie d'un individu à l'autre. الكاركتير هذا كونتيتاتيف، يعني ممكن نعبروا عليه بواحد العدد، وكيتسموا غالبا دي فاريابل parce que la valeur de l'information varie d'un individu à l'autre. Permet de faire des calculs. مهم
هادشي متعلق بالحساب، وهذا الكاركتير هو اللي غنركزوا عليه في الفقرات الجايين في هاد الدرس في هاد الموديول كامل. يعني غنركزوا على هادشي اللي هو كونتيتاتيف متعلق بالحساب. نضرب ان اكزومبل، باغ اكزومبل لاج، لو بوا، لا تمبيراتور، الشيفر دافير، هادو كاملين راه كنعبروا عليهم بالارقام ولا بقيم عدديه. Le caractère quantitatif est divisé aussi en deux types, discret et continu. Discret ne peut prendre que des valeurs entières, ne peut pas prendre n'importe quel nombre à l'intérieur des intervalles. Discontinu prend une valeur exacte sans virgule. يعني هذا الكاركتير كونتيتاتيف ديسكري، يعني كتكون عندنا واحد لا فالور اللي هي ديريكت، كيكون نومبر اونتيير، يعني فالور ديريكت ما فيهاش لا فيرغول وما يمكنش تكون في واحد الانترفال. باغ اكزومبل لو نومبر دونفون، كنقولوا ان انفون دو او 3، ما يمكنش نقولوا مثلا كيما قلت هنا اون بو با دير ان انفون اي دمي ولا دو انفون اي دمي، يعني كاينه واحد لا فالور اكزاكت. ou bien le nombre d'étudiants d'une faculté. كاينه 12000 20000 اكسيتيرا اكسيتيرا. دابا كندوزو للفالور quantitative continue، هو العكس ديال discret. Prend toutes les valeurs possibles à l'intérieur de son intervalle de variation fini ou infini. Par exemple, soit x appartient à R mathématiquement, il s'agit d'une variable qui peut prendre toute valeur réelle ou toute valeur située dans un intervalle réel. يعني peut prendre n'importe quelle valeur. يعني ممكن تكون فيها la virgule. Par exemple, le poids كنقولوا 2 كيلو et demi، 2 كيلو ونص، 30.65 كيلوغرام. ou bien le chiffre d'affaires d'une société مثلا نقولوا 2,100,000 فاصلة 350 سنتيم باغ اكزومبل. لا لونغور كنقولوا متر و70، متر و65. فيتيس 78.50 كيلومتر، بحيث انه 78.5 appartient à l'intervalle 78-80، يعني كتكون فيها الفاصلة pour prendre n'importe quelle valeur dans un intervalle. المهم j'espère que vous avez bien compris. Merci de nous faire une petite. المهم هادشي اللي كاين في لا بروميير بارتي ديال لي فوندامونتو دو لا ستاتيستيك ديسكريبتيف. كنتمنى انكم فهمتوا مزيان، وما تنساوش تعاونونا تابوناو في لاشين وتبارطاجيو الفيديو مع صحابكم. وقريب ان شاء الله غنبقى نلوح فيديوهات في الفيسبوك بالنسبه للناس اللي خدامين بنجمة 6. غندير اون باج ونبقى نلوح فيها دي فيديو اوسي. المهم لا سويت غتكون في الفيديو بروشين ان شاء الله. وما تنساوش تابوناو في لاشين، هيا قدامكم محمد خياطي للمزيد من الفيديوهات. وهذا ما كان، خليتكم على خير.